الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله مولانا العظيم. درود شریف پڑھو ورنہ۔ اللهم صل على محمد النبي الأمي وآله وأصحابه وآل بيته وأزواجه أجمعين برحمتك يا أرحم الراحمين. منهنجا ڀائرو، عزيز دوستو ऐं बुज़ुर्गो، हिन शिकारपुर शहर जी जमात यारहें पारे में सूरत तौबा जूं आख़िरी आयतूं तव्हांजे आॾो तिलावत कई अथमि। क़ुरान करीम में वाह क़ुरान शरीफ़ में करनि था जंहिं तव्हांखे इश्क क़ुरान वारे मजबूर कयो जो दुकान, घर, ओताकूं, बिस्तरा, नरम गरम सभु छॾे आया हो त के घड़ियूं वञी अल्लाह जे क़ुरान खे ॿुधूं, मन दुनिया बि सुहिणी थिए, आख़िरत बि सुहिणी थिए। हिन सां थींदी आख़िरत सुहिणी, दुनिया हिन सां सुहिणी थींदी। आख़िरत जो सामान, क़बर हशर जो सामान हीअ हस्ती आहे। जन हिन खां मुंहुं मोड़ियो आहे उहे दुनिया में सुकून जी निंड न कंदा। मालात हुननि जा न ॾिसो, बंगला न ॾिसो, कारियूं पेजारा न ॾिसो। सुकून उन्हनि वटि आहे जन जे सीननि में क़ुरान, जन जे ज़बाननि ते क़ुरान। तॾहिं फरमाई वमन आरज़ अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़नका ونحشره يوم القيامة أعمى. عمل جن منهنجي ذڪر کان منهن موڙيو، يعني منهنجي قرآن کان، ٻه سزايون ڏيندومان. دنيا ۾ اها سزا ملندن جو سڪون ختم، معيشت تنگ ڪندومان، پريشان هوندا، ڇو ته سڪون آ الله جي ذڪر ۾، قرآن ذڪر آ، ان هو الا ذڪر و قرآن مبين. هي قرآن الله تعالي پياري پيغمبر کي شعر بيت نه سيکاريا، اهو قرآن ڏنئيس جيڪو کليل نصيحت بڻجي آيو آ. سڪون ذڪر ۾ آ، قرآن به ذڪر آ. تڏهن ٿو چئي نه دنيا سي نه دولت سي نه گهر آباد ڪرني سي تسلي دل ڪو آتي هي خدا ڪو ياد ڪرني سي. سونا محل هجني، بنگلا ڪارخانا، الله جو ذڪر ناهي ته سڪون نه ملندي. الا بذڪر الله تطمئن القلوب. مومن جي قلب کي چين ايندو آ الله جي ذڪر سان. هي قرآن ذڪر هي آهي، هن کان پري نه وڃ، سڪون جي ننڊ نه ڪندين. سياڻن چيو آ، جي خوش ته جهان خوش. توکي پاڻ کي سڪون ناهي ته بنگلا نه وڻندئي، ڪاريون نه وڻندئي، محلات نه وڻندئي، پر جي سڪون نه آ ته هر شيء مان راحت پئي ايندئي. هن کي ڇڏيندؤ سڪون ختم ڪندومانء، پريشان قبر مان اٿاريندومانء، آخرت ۾ سزا انڌو ڪري اٿاريندومان، رڙيون ڪري چوندا، قال رب لم حشرتني اعميٰ وقد ڪنت بصيرا. اي منهنجا رب! اهي اکيون ڏنيون هئي، جنهن سان آسمان جا نظارا ڏٺم، زمين جا نظارا ڏٺم، باغ ڏٺم، پٽ ڏٺم، گهر واريون ڏٺم، محلات ڏٺم، درياهه ڏٺم، ها ها قسمين قسمين تنهنجون نعمتون ڏٺم، ها ها منهنجي نظر اک تي ڪٿي کتي پوندي هئي، پر تنهنجون نعمتون نه کتنديون هيون. اڄ ڪاڏي وئي ديد؟ رب چوندو اکيون ڏنيون مانء قرآن لاء، تو نه سڃاتو منهنجي قرآن کي، مان کي ڪاوڙ آئي آ، ان ڪري انڌو ڪري اٿاريو اٿمانء. ٻڌو شڪارپور وارؤ، اکين وارؤ، نابينن ڏي نظر ڪيو، ڄنگهن وارؤ، معذور ڏي نظر ڪيو، رنگ جا ڀورڙؤ، رنگ جي ڪالن ڏي نظر ڪيو، صحتمندؤ، مريضن ڏي نظر ڪيو جيڪي بسترن تي پيا آهن، اولاد وارؤ، ري اولادن ڏي نظر ڪيو، لکان ڪروڙ پتي غريبن ڏي نظر ڪر. تو ته ڪڪڙ، ڪوفتا قورما، زردا پلاء پاڻ کاڌا ٻچن کي پاري تو جنهن ۾ غريب آ جنهن جي ٻچن بک تي ننڊ رات نه ڪئي آ. سوچ ڪر، غريبن ڏي نظر ڪر. گهڻي اولاد ڏسي ري اولاد ڏي نظر ڪر، متان وڏائي ڪرين. ڪجهه.